جيد جيكي كومو بوتوين سائن غلام رسول دل انن کی ویلکم جے دو بھلی کار جے دو ۽ سبني کي جس ہو جي جي باقاعدي تاريخي ملاکڙو ڏٺو آهي پيرن تي بي پهلوان هاڻي خدا کي وڃو مل پهلوان تي پئي جي اچي پهرو ٽيڪٽر شيدي ٽيڪٽر شيدي جو ميدان تي پهرو سالوس لاسي اچن پهلوان جمالي پهرو للو شيدي للو شيدي جمالي للو شيدي جمالي مل پهريا مقابلو سگتا رزاق ملا بابر شير پهلوان پهلو پهلوان رزاق ملا دھماکو هوشاري وار لنوا وار جمالي وار جمالي لنو مل پيري مقابلو سخت هنا ونج بل پنج دکڑے هاي جمالي وار اچ ميدان دے پلو سالو ناسي اچ ميدان دے سالو ناسي بڑو محمد عمر شير صاحب جو بار بارو پلار هل ببر شير رزاق بلا ببر شير دھماکو ور شير يو هي تو مرک رزاق واشيدي دو وارا وار بلا خاص کي تو جاتو اين لو خاص کي تو بتا رہے شاگرد خاص کے لیے پہلوان ملک شیدی لاسی پہلوان لاسی کوبرا پر رواسیا پہلوان سالو لاسی والے سالو والے خاص کے لیے تو بچر خاص کے لیے پہلوان سالو بل پیریا مقابلہ سکتا ہوشاری ہے پہلوان والے خاص کے لیے والے خاص کے لیے پہلوان شیدی مل پیری مقابلہ سکتا ہانی شیدی تو جی مر دیا ہن بھلو پہلوان هاي لاسي توجي مرضيا هاي لاسي توجي مرضيا هاي لاسي وهاي لاسي وهاي لاسي وهاي لاسي وهاي قدر کرو لاسي کے نام لو لاسي کے نام لو لاسي وهاي قدر کرو لاسي نا خرجری مل کریا پیرو آتی شاد ملا پیرو ٹیکٹر شیدی مل پیری مقابل سکتا مہربانی سے جو سر مہربانی جو جن مسجد زندگی پنچھے میں لمبی وهاي جي بھلائي مٺائي بھلي مٺائي بھلا ختم تي مٺائي کائيو حسين امام جي شيدي پر ملا وار شيدي تو جوار ملا تو چاٹا وار شيدي پاتو پا هوشارتي شيدي هوشارتي ملا وار ملا وا ملا گندا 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 او ملا گندا ملا کونے شيدي او بڑا او پھر او شيدي تھلا ایکڑا تھلا دے مقام پرے اي ببور سميجو سمار بھٹو صاحب آشیدی آملا سلام شدی اي پہلوان واہ واہ پہلوان یہ وائے ملا جلا تالی بجا شاید ملا لاوتی مارے ہو پہلوان صدام گئی واہ لاوتی واہ شاید ملا شاید ملاجل سخت مقابلو پہلوان ٹھیک ہے نا ایمانداری ہوں مائیک بند کرایا سر متار کے جوان صدر کے بابا بھی تو مجھے بچو ہی بھائی بھائی اللہ کنو تو خوش ہو دے یار پہلوان شورو پہلوان سائیں عرفان شاہ ہی اساں جو دادلو ہے رزاق ملا اساں جی وڈی عزت کندو ہے اللہ سائیں تو کے خوش کندو کوئی ملاکھڑو انشاءاللہ تعالی تاں کے 12 مہینہ یاد ہوندو خميس و كيتا داروية صاحب جو بس نام ہے شورو ایک پہلوان سائیں دے شورو یہ اساں جو صدر ہے غلام نبی شیدی ٹھٹے ضلع جو ڈویژن حیدرآباد جو پہلوان سخت مقابلو ہے سید ہے شورو واہ واہ جے کہ مری میں پٹو ہے گاڑی سلوار سان وہ سید ہے آسمانی سلوار سان جے کہ گوڈے میں پٹو بدل ہے وہ شورو ہے خان محمد بھائی بھلا مل ہے ادا غفور تو بھی میں ویرو ائے اسا دا گدا میر حسن سولنگی صاحب بلاخڑا ٹی وی یوٹیوب تے اسا جو نمائندو ائے بیو سائیں رشید شاہ ہے انہی جو چینل ہے نقلی ٹی وی سید ہے شورو والا
سيد يا جاتا شورو بچي پيو شورو چھڈے پيو سائیں حملہ جاری ہے لا لا پہلوان شورو پہلوان قابو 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 شورو اے سید سید اے شورو سخت مقابلہ ہے بھلے مقابلہ ہے پہلوان خان ممن سائیں عرفان شاہ سخت مقابلہ ہے پہلوان شورو پہلوان سائیں عرفان شاہ پہلوان سخت مقابلہ واہ شورا واہ سائیں واہ سائیں واہ شورا شورو شورو سید سید پہلوان شورو پہلوان سید سخت مقابلہ ہے پہلوان سخت مقابلہ ہے واہ پہلوان پہلوان تمام بھلی جوڑی پر خان محمد شورو شورو سید عرفان شاہ ضلع نواب شاہ زاد پہلوان سے تعلقات ضلع نواب شاہ زاد ہوشاری شورا شورو اصل سو ٹے موری جو اصل ٹے اڈیرے جو سائیں ماتر عرب شورو جو بھانے جو پہلوان خان محمد شورو واہ شورا واہ پہلوان سید عرفان شاہ سید گل محمد شاہ بکر جو ملاخرے میں موجود ہے ولی مہربانو ہیرا حاجی رفیق تلا پیتا ملاخرے میں ملے گنا گنا کھانا ملے واپسی تھی دی اول مہمان گولا چھیکا پسا برادر پیتر محمد شورو شورو ہے پہ وہاں سید عرفان شاہ پہلو اور سائی عرفان شاہ ملے پیری مقابلہ سکتا ولی مہربانو اول مہمان جی کے بڑا ہے پیتر سمیر برادر ولی مہربانو حالا سائی گولا رسول تل صاحب بڑا ہے موجود ہے وہاں شورو تو جاتے وہاں شورو تو جاتے وارے شورا ہوا شورا جاتو فرسی سید عرفان شاہ عرفان شاہ ضلع نواب شاہ ضلع نواب شاہ بل پیری مقابل سکت سید عرفان شاہ وارے عرفان شاہ ہوا ہر عرفان شاہ روزی ہوئے ہر ہر بل واپسی گھنا گھنا بل واپسی تھی دکھانا اللہ نان آئل مہمان جی آئیں اسی تھوڑا ہے تائیں وہاں جو بعد اور ایسے جو سائن دینا بل صاحب جو اجي تمام ٿورا تائيو الله لکيو لاشاري صاحب رئيسي مهرباني خميسو خان ڪيٽائي غلام حيدر لنڊ ۽ هي مقابلو آهي پهلوان چانڊيو ۽ پهلوان ملا جو هن مهمانن ۾ سائين غلام حيدر لنڊ صاحب وري غلام رسول دل صاحب ۽ محمد سمار دل صاحب سائين حاجي شاه صاحب محمد رفيق چنا صاحب حاجي خان دل ۽ محمد عمر شوري صاحب جي مهرباني پهلوان غفور ملا ۽ چانڊيو احمد چانڊيو ۽ پهلوان سخت مقابلہ ہے غفور ملا چاٹا وڑے ملتی ہے غفور ملا تھے غفور ملا جانجو سخت مقابلہ ہے ہاں غفور ہے سائیں نے دل صاحب کی مہربانی جن کو انعام مکلو بڑی مہربانی محترم جناب سائیں سائیں نے دل بہادر ایس ایچ او اسے سندھ پولیس جو بہادر ایس ایچ او امن مان محافظ ماریو ملا ملا ماريو سائیں سکھے پور جي مهرباني سائیں وزير شورو صاحب جي مهرباني پهلوان شيدي هي اسان جو ڀاءُ رزاق پهلوان بس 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 هل واه شيدي الا غفور کي نام جو ملا کي ان ننڍڙي کي صفا موڙي ويندو آهي هل هي شيدي سائیں وڏو قراني آهي ننڈڑے کے دھک نہیں ہو یوٹیوب کے نمائندے ملاکڑا ٹی وی میرے سر سولنگی صاحب کے سبھی انعام دین میرے سر سولنگی پوری اساں دے 28 ملکن میں یہ ملاکڑا دکھارے پیو لائف پروگرام سائیں جمر شاہ رحمت اللہ علیہ جو ملو واہ یہ کی رہے مارے ہو کہ خشک مارے ہو صدام شیدی شاہد ملا غلام نبی شیدی دیدار جمالی عنایت جو تاکہ سپارہ پہ سمجھنی کے آؤں محترم جناب سائن دینو دل صاحب جو تمام تھوڑا تھا ایس ایچ او صاحب جو پہلوان شیدی آئی ملا شاہد ملا صدام شیدی خیر محمد بھٹی صاحب جی مہربانی آئے صدام بھٹی صاحب جی مہربانی آ شیدی اگر تاری بجائے نا جور جلا زور ساتھ نا نا سخت مقابلہ بلی جوری ہاں آندلا تو نے پہ بس کی ملا ٹوٹی نہ مندو تو کتھے ہو رہے
بس دوستو باقا جو ٹیکٹر ہے جن کو لو انعام دو ہو جا گلاب والو جمعہ چاہیے گا بھی انہوں نے سار کا نام گادی نشین تو دے آئیں بیا سب بچے والے آئے قسم نے ننڈے قدر کرو انہیں کے حوصلے بابا دھک لگی پیو ہے پہلوان بابر جمالی پہلوان لڈو شیدی لڈو شیدی ہل واہ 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 لڈو شیدی جو گدا تھا کری پیو رو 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 انعام جو ننڈڑے بابر جو ننڈڑے بابر جمالی جو ائی پہلوان چماٹو ہے ان جو حریف بڑا خوش کا ہے بیو چماٹو ہے واہ واہ چماٹا وا یہ ہے چماٹو پہلوان پوچھا لائن ہو پہلوان دیدار ہے پہلوان غلام نبی صدیق ایٹاپ جی جوڑی ہے پہلوان شیدی پہلوان جمالی پہلوان شیدی جمالی ٹھٹو ضلع ہے خیر پور ضلع سخت مقابلہ ہے پہلوان آ غلام نبی آ پہلوان جمالی جمالی ہے شیدی سخت مقابلہ ہے حیدر پتا بھی صاحب جی مہربانی واہ واہ ہاں ڈسو شیدی کتنا بچے پہ ایمانداری وڈی گال ہے پہلوان واہ جمالی کے ہوندا ہے ملاخ لو ادھورو ہوندا ہے پہلوان غلام نبی پہلوان دیدار واہ یعقوب بلا پتو ہے وڈی مہربانی اج چونڈ شوقین پتا نے ملب چونڈ اسا ویارے غلام نبی پہلوان شیدی پہلوان جمالی واہ واہ اجو کو ملاخ لو ڈسن جڑا ہے پہلوان غلام نبی شیدی دلچسپ مقابلہ ہے واہ واہ شیدی پھنسا جمالی کے واہ واہ قابو تھی ہے جمالی واہ واہ پہلوان واہ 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 غلام نبی واہ ایمانداری ہی خاندانی ملن شیدی شیدی نے مت مل جو گھوڑا با کے دے بٹی اکھر نو پورا پورا یاد نو استاد متا رکھے مل جا اکھر یہ انہوں نے پٹا ہے صدر ہے ملن جو غلام نبی شیدی کو قدر کرو آئے تاں کے قسم ہے شیدی یہ لائے تاری بجائے زور سا تاری غلام نبی شیدی آنے کی رہا سائیں سائیں پھری آئے وہاں سائیں یہ قدر کرو کہ جی مل رہے لگ رہا ہے اجے آنے ندی ملا اجے پالا ندی ملا واہ واہ دیدار سنبھالی پٹا ہونے بھبر سورا بڑی میں چلونے کھول سکے واہ واہ ملک لو آ ٹماٹا اچھی وہ نیت لا خاص کر لی ملک سے ٹماٹا شیر دیے ٹماٹو ہاں اصل کے ملاخ موجود ہیں جتنے آئل میں واہ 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 ٹماٹا واہ ٹماٹر سے واہ پرمسر میں نام ادا ممتا شورے صاحب جو یہ 1000 میں نام اتا لالتے ہوئے ہوتی پھر گوانا کی شیدی اٹھا تمام اسان جو پیپل پارٹی تل کے گوانا بار جو پیپل پارٹی جو صدر ہے ادا حجی رمضان پور سے ملاخ نے موجود ہے ہاتھ پہ جیا پہلو خان محمد شورو شورو پہلو میرا سید عرفان شاہ آئے سائی گل محمد شاہ بیٹھے بیٹھے ملاخ نے موجود ہے حاجی عمر شورو سمجھے محمد عمر شورو آئے رہت اللہ رکھے اللہ اچھارے صاحب بھری بھر بھر آئے المیمان دوستن جو وہاں شورا تو یہ وہاں رہو وہاں سید تو بچڑ ہے سید تو بچڑ ہے شورا یہ وہاں رہو بھل پوری پوری ہے مقابل سکتا ہے نا وہاں شورا وہاں وہاں سید گھما دو سید گھما دو شورا بچے پہ وہاں سید کے جو جاتے لگو شورا کے جاتے لگو شورا چلانی کوشی کیا شورو خان محمد شورو اینترو سید عرفان شاہ مل کوئی مقابل سکتا بلن جوڑی کے حاجی رمضان ہے ممتا شورو نام رکھلا بیٹی کو دوستر نام اپنے گلانا بھی شیدیر مل کوئی مقابل سکتا ہوشاری شورا
ہو شرطی سید ہے پہلوان انعام دو غلام نبی شیدیو قدر کرو شیدی انعام دو پہلوان چمان انعام دو ہو شری شورا والے شورا وا شورا بچی دی سید تم بھلی مل گیا والے سید وا سید پہلوان بہترین پہلوانا سید سمر جو خاندان پہلوانا والے وا وا شورا وا هاي سيد سيد شورو ماي بلا پهلوان انٹرنیشنل مل پهلوان شورو بھی شورو سيد سيد مل پویا مقابل سکتا والے سيد لگے تاڑی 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 هاي شورا والے شورا وا وا سيد شورو شورو پهلوان بھلا پهلوان خال بابا شورو ايا دا ممتا شورو صاحب ملاغل موجودا حاجی رفیق چرنا صاحب سائر نو دل صاحب ملاغل موجودا خان بادر شورو شورو پہلوان سید رفیق شاہ بل پویا مقابل سکتا والے شورا وا تو یا یارا والے سید تو یا بچن سید بچن ائی پہلوان سید ائی شورو بھلی ملا ہے هي پوئی ملا ہے تقریبا 3000 خن انعام ہے غلام نبی وٹا بیو ائی 1000 ہجر چھو ہے پہلوان شورو پہلوان سید سد مقابلو آئے شورو جو جاٹو سائیں بچے پیو پہلوان خان محمد ہے سائیں عرفان شاہ سید ہے شورو سد مقابلو آئے مقابلو جاری آئے سائیں ٹنگا ہے پیو شورو بچے پیو وا سید آشورا پہلوان شورو ہے سید سخت مقابلہ ہے سخت مقابلہ وا وا قابو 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 وا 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 شورا وا وا شورا وا لگے تاری لگے تاری انا شورا بس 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 شورا خانواد کار محمد کار محمد نا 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 سائیں مہمان ہے سائیں پرے بون ائی پرے دیو انشاءاللہ تعالی شورا سنی اپیل دے چھڑے وینو سائیں گے وا شورا لگے تاری لگے تاری قسم اللہ جو سنتاری وا شورا کندار ہے أي شمل ويني سكت مقابلة وا غفر ما ملا أي چاندو سكت مقابلة ميرا أجيو غلا ملا غلا خلوش بلي جوڑي يا تيه جوڑي جي ملا تيه با ملا تيه روزي ملا تيه تي بي ملا تو دسان دو ملا تيه با ملا تيه مارے وا چاندو مارے يو چاندو يو قدر كير نا بنجي اوا کے قسم اج فائنل تيندي اجو کو ملاکو جو فائنل نہ ڈٹھو تے کچھ نہ ڈٹھو باقی بلو جو توے دسان دو الیا یو وارو ہاں تو پتہ دو کرو سین سکت مگانا سائن فون شاہ بھلو پہلوانا بھائی ملو کریو سبن دوستوں نے مجھے اپیل ہے سائن پانتے سے نواب شاہ سبھی انعام دوست سائن تو انعام جو لائے کریں تو انعام اٹھ بہت بڑھنے اکڑے لال بھی کریں دے سیدہ کے بنام دو سائیں عرفان شاہ کے شوکن سدن پہ امیر سائیں جینا مٹھنا سائیں سائیں ملا ہے نواب شاہ جو سائیں اسا جی مہمان ہے سائیں چماٹو تے پہلوان بھلے تے پہلوان ہنا شیدی شیدی پری جور تے تو لا بنا بے جو با لا بنا پرے پرے تے جو لا بنا ہلا کے میں بھٹی آ بنا تلا خاص کے لیے با لا بنا ڈر ماتے ملائے پین سر میں نامہ پہلا سالو شیدیا پہلان لاسرا ندی ملاتے گلا بلوچ پہلان ٹیکٹر شیدی ٹیکٹر شیدی گلا بلوچ مل پوریا مقابل سکتا ہلا مری مہربانو حاجی رمضان پور صاحب جو والا گتر بلوچ ہوا بلوچ پر دی ملتے بلوچ پہلان ہلا شیدی مل سندر تا سندر ہلا پہلا دھکے کار بھل موکرا وا شیدی وا والے سیدا شیدی اتر اور بلوچ مل پیے پیے مقابل سکتا ہیرا گوپال گلال بھی شیدی تلو دیدار جمع لگے تاڑی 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 شیدی لا تاڑی جن اسا کے گھرایو دوستن جی ائے او تمام تھورا دم بھا رمضان پاور صاحب جو دے موڑے 1000 انعام موکلو ائے تمام او تھورا دم وڈی مہربانی پہلوان شیدی پہلوان مقابلہ ہے شیدی ندی ملا شیدی ملا هل شیدی جڑو چچڑ چٹی ہے کامو کامو شیدی ملا شیدی وا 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 ملا وا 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 ان شیدی دا تنگ کے ہے پہلوان کامو کر کامو کر کامو کر
هلا مقابلو ميزنا او ميزنا حتاج برهين سام والو اره شورا انيا دو خچه يار آج جي هكري مالا بابا فلد سزانا با مالو كنجو مكواني چلو حتم دو بلو انيو آتو هاري هاري قسم دو شورا جي متا چده هاري يار هنا يزدو پانجن چورن جو چده يجا نانا هاري لا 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 موضوع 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 موض